उसके बाद अब हमारा दूसरा मरहला बाकायदा स्टार्ट हुआ चाहता है। तो दूसरे मरहले के पहले तालिब इल्म हैं हाफिज़ ज़ियाउल हक़। इनका ताल्लुक़ है महदुद दरासात अल इस्लामिया F63 से। हाफिज़ ज़ियाउल हक़ से गुजारिश है कि वो 20 पारे हिफ्ज़ कुरान में से अपना टेस्ट दें। जी यहाँ से पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यौम यजमउल्लाहु अर्रुसुल फ़यक़ूलु माज़ा उजिब्तुम क़ालू ला इल्म लना इन्नका अंत अल्लामुल ग़ुयूब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यौम यजमउल्लाहु अर्रुसुल फ़यक़ूलु माज़ा उजिब्तुम क़ालू ला इल्म लना इन्नका अंत अल्लामुल ग़ुयूब। इज़ क़ाल अल्लाहु या ईसा इब्न मर्यम अज़्कुर निअमती अलैक व अला वालिदतिक इज़ अय्यदतुक बिरूहिल क़ुदुस तुकल्लिमुन्नास फ़िल महदि व कहला व इज़ अल्लमतुकल किताब वल हिकमत वत्तौरात वल इंजील व इज़ तख़्लुक़ु मिनत्तीन कहैअतित तैर फ़तंफ़ुख़ु फ़ीहा वइज़ तख़्लुक़ु मिन الطين كهيئة الطير فتنفخ فيها كهيئة الطير بإذني فتنفخ فيها كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمى والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين. وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون. जी दूसरा सवाल। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। या अय्युहल्लज़ीन आमनू मा लकुम इज़ा क़ील लकुम इंफ़िरू फ़ी सबीलिल्लाहि इत्थाक़ल्तुम इलल अर्ज़। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीन आमनू मा लकुम इज़ा क़ील लकुम इंफ़िरू फ़ी सबीलिल्लाहि इत्थाक़ल्तुम इलल अर्ज़ अरज़ीतुम बिलहयातिद दुनिया मिनल आख़िरह फमा मताउल हयातिद दुनिया फिल आख़िरति इल्ला क़लील। इल्ला तंफ़िरूहु युअज़्ज़िबकुम अज़ाबन अलीमा वयस्तबदिल क़ौमन ग़यरकुम वला तज़ुर्रूहु शैआ वल्लाहु अला कुल्लि शैइन क़दीर। इल्ला तंसुरूहु फ़क़द नसरहु अल्लाहु इज़
إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. जी तीसरा सवाल। أعوذ بالله من الشيطان الرجيم وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك أعثرنا عليهم ليعلموا لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذن أبدا. जी शुक्रिया जज़ाकुमुल्लाह। ये थे हाफिज़ ज़ियाउल हक़ महदुद दरासात अल इस्लामिया F63 से। इसके बाद में इस मुकाबले के अगले शरीक एम्स एजुकेशन सिस्टम से हाफिज़ अब्दुल्ला अब्बासी। एम्स एजुकेशन सिस्टम से हाफिज़ अब्दुल्ला अब्बासी से गुजारिश है कि वो आएँ और हिफ्ज़ कुरान पाक। जी यहाँ से पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वइज़ क़ाल मूसा लिक़ौमिही या क़ौमि इज़्कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ जअल फ़ीकुम अंबियाअ व जअलकुम मुलूका व आताकुम मा लम युअति अहदन मिनल आलमीन। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम
بسم الله الرحمن الرحيم وإذ قال موسى لقومه يا قوم لم تؤذونني وقد تعلمون وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا وآتاكم ما لم يؤت أحدا من العالمين يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين قالوا يا موسى إن فيها قوما جبارين إنا لن ندخلها حتى يخرجوا قالوا يا موسى إن فيها قوما جبارين وإنا لن ندخلها حتى يخرجوا منها فإن يخرجوا منها فإنا داخلون قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون قال رب إني لا أملك إلا نفسي وأخي فافرق بيننا وبين القوم الفاسقين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير. أعوذ بالله من الشيطان الرجيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير. ذلك من آيات الله لعلهم يذكرون. يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يعلمون إنا جعلنا الشياطين أولياء للذين لا يعلمون أولياء للذين لا يؤمنون
أولياء للذين لا يؤمنون وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا والله أمرنا بها قل إن الله يأمر بالفحشاء وإذا فعلوا فاحشة قالوا وجدنا عليها آباءنا والله أمرنا بها قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما لا تعلمون يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد قل أمر ربي بالقسط قل إن الله لا يأمر بالفحشاء قل إن الله لا يأمر بالفحشاء أتقولون على الله ما لا تعلمون قل إن ربي بالقسط قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون أعوذ بالله من الشيطان الرجيم الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار أعوذ بالله من الشيطان الرجيم الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار عالم الغيب والشهادة الكبير المتعال سواء منكم من أسر القول ومن جهر به ومن هو مستخف بالليل وسارب بالنهار له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال هو الذي يريكم البرق خوفا وطمعا هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال ويسبح الرعد بحمده والملائكة من خيفته ويرسل الصواعق فيصيب بها من يشاء وهم يجادلون في الله وهو شديد المحال जी शुक्रिया जज़ाकुमुल्लाह صدق الله العظيم ये थे हाफिज़ अब्दुल्ला अब्बासी एम्स एजुकेशन सिस्टम से इनका ताल्लुक़ था। इस मुकाबले के अगले शरीक कुरान हाउस IA-2 से हाफिज़ उसामा शरीफ। कुरान हाउस IA-2 से हाफिज़ उसामा शरीफ से गुजारिश है कि वो आएँ और हिफ्ज़ कुरान पाक का टेस्ट दें 20 सिपारों में से।
आखिरी 20 बार। जी यहाँ से पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वलौ अन्न लिकुल्लि नफ्सिन ज़लमत मा फ़िल अर्ज़ि लफ्तदत बिहि व असर्रुन नदामत लम्मा रअवुल अज़ाब। ولو أن لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به وأسروا الندامة لما رأوا العذاب. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أن لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به وأسروا الندامة لما رأوا العذاب وقضي بينهم بالقسط وهم لا يظلمون ألا إن لله ما في السماوات والأرض ألا إن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون هو يحيي ويميت وإليه ترجعون يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا قل الله أذن لكم أم على الله تفترون وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون. जी दूसरा सवाल। أعوذ بالله من الشيطان الرجيم ولولا كلمة سبقت من ربك لكان لزاما وأجل مسمى. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بقى وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك
والعاقبة للتقوى وقالوا لولا يأتينا بآية من ربه أولم تأتهم بينة ما في الصحف الأولى لقالوا ربنا لولا أرسلت إلينا رسولا وقالوا لولا يأتينا بآية من ربه أولم تأتهم بينة ما في صحف الأولى لقالوا ولو أنا أهلكناهم بعذاب من قبله ولو أنا أهلكناهم بعذاب من قبله لقالوا ربنا لولا أرسلت إلينا رسولا فنتبع آياتك من قبل أن نذل ونخزى قل كل متربص فتربصوا فستعلمون من أصحاب الصراط السوي ومن اهتدى. Jadi أعوذ بالله من الشيطان الرجيم. الله الذي جعل لكم الأنعام لتركبوا منها ومنها تأكلون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي جعل لكم الأنعام لتركبوا منها ومنها تأكلون ولكم فيها منافع ولتبلغوا عليها حاجة في صدوركم وعليها وعلى الفلك تحملون ويريكم آياته فأي آيات الله تنكرون ويريكم آياته فأي آيات الله تنكرون أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم كانوا أكثر منهم وأشد قوة وآثارا في الأرض فما أغنى عنهم ما كانوا يكسبون فلما جاءتهم رسلهم بالبينات فرحوا بما عندهم من العلم وحاق بهم ما كانوا به يستهزئون فلما رأوا بأسنا قالوا آمنا بالله وحده وكفرنا بما كنا به مشركين فلم يك ينفعهم إيمانهم لما رأوا بأسنا سنة الله التي قد خلت في عباده وخسر هنالك الكافرون. शुक्रिया जज़ाकुम। ये थे कुरान हाउस आयत 2 के हाफिज़ उसामा शरीफ। इस मुकाबले के आखिरी शरीक जो हैं मदरसा अल-मरकज़ुल इस्लामी G10 1 से हाफिज़ आबिदुल्लाह। इस मुकाबले के अंदर 4 शरीक हैं जिसमें से 3 पोजीशन सेलेक्ट की जाएंगी। मदरसा अल-मरकज़ इस्लामी G10 हाफिज़ आबिदुल्लाह से गुजारिश है कि वो आएँ। जी यहाँ से पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम
يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. إن الذين كفروا لو أن لهم ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به أولئك إن الذين كفروا لو أن لهم ما في الأرض جميعا ومثله معه ليفتدوا به من عذاب يوم القيامة ما تقبل منهم ولهم عذاب أليم. يريدون أن يخرجوا من النار وما هم بخارجين منها ولهم عذاب مقيم. والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله والله عزيز حكيم. فمن تاب من بعد ظلمه وأصلح فإن الله يتوب عليه إن الله غفور رحيم. ألم تعلم أن الله له ملك السماوات والأرض يعذب من يشاء ويغفر لمن يشاء والله على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم. عفى الله عنك لما أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين. أعوذ بالله من الشيطان الرجيم. عفى الله عنك لما أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين. لا يستأذنك الذين يؤمنون بالله واليوم الآخر أن يجاهدوا بأموالهم وأنفسهم والله عليم بالمتقين. إنما يستأذنك الذين لا يؤمنون بالله واليوم الآخر وارتابت قلوبهم فهم في ريبهم يترددون. ولو أرادوا الخروج لأعدوا له عدة ولكن كره الله بعاثهم فثبطهم وقيل اقعدوا مع القاعدين. لو خرجوا فيكم ما زادوكم إلا خبالا ولأوضعوا خلالكم يبغونكم الفتنة وفيكم سماعون لهم
वल्लाहु अलीमुम बिज़्ज़ालिमीन। जी तीसरा सवाल। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम। फ़मन यअमल मिनस्सालिहाति वहुव मुअमिनुन फ़ला कुफ़रान लिसअयिहि व इन्ना लहु कातिबून। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम। फ़मन यअमल मिनस्सालिहाति वहुव मुअमिनुन फ़ला कुफ़रान लिसअयिहि व इन्ना लहु कातिबून। वहराम अला क़रियतिन अहलकनाहा अन्नहुम ला यरजिऊन। हत्ता इज़ा फ़ुतिहत यअजूज व मअजूज वहुम मिन कुल्लि हदबिन यंसिलून। वक़तरबल वअदुल हक़्क़ु फ़इज़ा हिय शाख़िसतुन अबसारुल्लज़ीन कफ़रू या वैलना क़द कुन्ना फ़ी ग़फ़लतिन मिन हाज़ा बल कुन्ना ज़ालिमीन। इन्नकुम वमा तअबुदून मिन दूनिल्लाहि हसबु जहन्नम अंतुम लहा वारिदून। लौ कान हाउलाइ आलिहतम मा वरदूहा वकुल्लुन फ़ीहा ख़ालिदून। लहुम फ़ीहा ज़फ़ीरुन वहुम फ़ीहा ला यस्मऊन। इन्नल्लज़ीन सबक़त लहुम मिन्नल हुस्ना उलाइका अन्हा मुबअदून। ला यस्मऊन हसीसहा वहुम फ़ीमा इश्तहत अन्फुसुहुम ख़ालिदून। जी शुक्रिया जज़ाक। सदक़ल्लाहुल अज़ीम। जज़ाकल्लाह। ये थे इस मरहले के आखिरी शरीक मदरसा अल-मरकज़ इस्लामी से हाफिज़ आबिदुल्लाह, जो नहायत ख़ूबसूरत आवाज़ में कुरान पाक की तिलावत कर रहे थे। अब कबल इससे कि मैं आखिरी और तीसरे मरहले के शुरका को दावत दूँ, मैं आपको ये बताता चलूँ कि इस मुकाबले के हर पोजीशन होल्डर के लिए नक़द इनामात हैं। हर मरहले के जो फ़र्स्ट पोजीशन होल्डर होंगे उसके लिए 3000 रुपये का नक़द इनाम होगा, और हर मरहले का जो दूसरा सेकंड पोजीशन होल्डर होगा उसके लिए 2000 रुपये, और इसी तरह तीसरे नंबर पे जो आएगा उसके लिए 1000 रुपये का इनाम होगा। और इसके अलावा जो भी तालिब इल्म, जो भी हाफिज़ कुरान इस मुकाबले में शरीक हुआ था, उनके लिए भी इनामात का इंतज़ाम है। और प्रोग्राम के अख्ताम में ताम का भी इंतज़ाम किया गया है।